بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. تمام قسم تعریفات، حمد و ثنا و توصیف اللہ رب العالمین واسطہ انت کہ آ مئے گوں شمئے خالق ایں، مئے گوں شمئے مالک ایں، مئے گوں شمئے رازق ایں، مئے گوں شمئے حاجت روا ایں، دستگیر و کارساز ایں، قادر مطلق ایں۔ تن تنہا تمام بندگی و عبادتانی لائق ہما ذات پاک ایں کہ آئی مارا جوڑ کتا اور آئی مارا رودینتگ و آئی مئے پرورش کتا اور ہما مارا زندگ کتگی و ہما ایں کہ مارا کشی۔ مئے نفع و نقصان مالک ہما ذات پاک ایں کہ آئی ہچ قسم شریک نے۔ لا تعداد درود و سلام بہ بی ہما ذات اقدس سرا کہ اللہ رب العالمین آئی رحمت للعالمین، شفیع المذنبین، راحت للعالمین، سردار دو جہان، امام کائنات، رہبر کائنات بنائینتگ و رہ داتا۔ رب العالمین مومنانی سرا عظیم احسانے کتا کہ محمد رسول اللہ وڑیں عظیم شخصیت اللہ پیغمبر بنائینتگ و رہ داتگاں کہ آئی نام جناب محمد اکرم صلی اللہ علیہ وسلم۔ عزیزان محترم، مرچی شمئے خدمت ءَ ما نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں زبان ءَ کہ حجۃ الوداع ءِ موقع ءِ توکا امام کائنات، رہبر کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی ساتھیانا کہ ہمائی ہمراہ اتن صحابہ کرام حجۃ الوداع ءَ، ہماہانا مخاطب ایں اور آہانا گوشگا ایں۔ ہما حدیثا لوٹاں شمئے خدمتا پیش بکناں اور ما شما درو بزانیں کہ ما دعویٰ کنیں کہ ما مسلمان ایں، ما دعویٰ کنیں کہ ما مومن ایں۔ مومن کئے را گوشنت، مسلمان کئے را گوشنت، مجاہد کئے را گوشنت اور مہاجر کئے را گوشنت۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے درستانی تعریفا کنت اور درستانا بیان کنت کہ مومن کئے ایں، مسلمان کئے ایں، مجاہد کئے ایں اور مہاجر کئے ایں۔ حضرت فضالہ بن عبید رضی اللہ تعالی عنہ یک جلیل القدریں صحابی آ بیان فرمائنی کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم حجۃ الوداع موقع صحابہ کرامانا مخاطب کو، فرمائنتی: الا اخبرکم بالمؤمن، آیا من شمارا خبردار بکناں، شمارا بگوشاں گوں مومن بارہا کہ مومن کئے را گوشنت، مومن کئے ایں؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں: المؤمن من امنہ الناس علی اموالہم و انفسہم۔ امام کائنات وتی مبارکیں زبانا اے گپا در کنگا ایں اور مومن تعریفا کنگا ایں اور اے مومن، اے ایماندار دعویٰ کنوک، تو وتارا بسار، وتارا بہ آزمائیں کہ آیا تو ہما زاویہ یا ہما حیثیت مطابقا پورا آئیگا ئے کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم آ مومن تعریفا کنگا ایں۔ تو واجہ فرمائیں کہ مومن ہما ایں کہ چائی جندا، چائی زبانا، چائی وجودا ایدگہ مردمانی جان و مال امن توکا انت۔ یعنی مومن ہما ایں کہ آئی ءَ چہ ہچ مسلمان ءَ، ہچ انسان ءَ تکلیفے نہ رسی۔ آئی ہمساہگ ہنچیں مردمے آ مومن کہ آئی ہمساہگ آئی کرا چہ بالکل امن و امان توکا ایں۔ آئی مال، آئی عزت، آئی آبرو، آئی جان، آئی ءَ ہچ قسم خطرے چا مردماں نے کہ اے انتہائی مومنے۔ منی مال اگر سہرانی ڈیر، زرانی کارتون اگر ڈنا ایر بباں، چے مردم طرفا منی مالا خطرے نے، منی عزتا خطرے نے، منی جانا خطرے نے۔ یعنی 100% آ چائی ایمانا مطمئن نے۔ من أمنہ الناس، کہ مردم چائی مطمئن آں۔ آہانی وتی مال توکا، وتی جان توکا چائی بالکل مطمئن انت کہ مارا چشی ہچ قسم خطرہ نے۔ والمسلم من سلم الناس من لسانہ ویدہ۔ اور اللہ نبی فرمائیں، آ ایمان تعریف ہیں کہ مومن ہما ہیں کہ مردم بالکل چائی ایمان اور اطمینان توکا انت۔ ہچ قسم ذرہ برابر خوف ہم، شک و شبہ ہم چائی بارا نیتیں کہ اے مارا نقصان داں، مئے مال توکا یا مئے عزت توکا یا مئے جان توکا مارا نقصان داں۔ 100% آ اطمینان توکا آں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے مومن ہمشی نام ہیں۔ اور مسلمان کئیں؟ من سلمہ الناس، مسلمان ہما ہیں کہ چائی آ چے مردم سلامت انت، چائی زبانا اور چائی دستا۔ آ نہ یکی ءَ چہ دست ذریعہ تکلیف داں و نہ زبان ذریعہ تکلیف داں۔ زبان ذریعہ تکلیف ہمشیں کہ تو یکی ءِ خلاف دروگے بندے، یکی ءَ غیبت کنے، یکی ءَ زاہ دیئے، یکی ءَ بہتان جنے، یکی ءِ سرا مسکرہ و مذاق کنے، یا تئی ہما آوازاں، ہما ڈہلان و ہما ناچان و ہما گانایاں کہ تو وتی لوگ توکا چالو کنے یا وت جنے و تئی کر ہمسایگ چاں چہ بیزاری ہیں۔ من سلم الناس، چائی مردم بالکل سلامت ہیں۔ من لسانہ، چائی زبانا، و یدہ، اور چائی دستا۔ یعنی دستا نہ تو یکے تکلیفے دیئے، نہ یکے مالا چست کنے، نہ یکے لوگ دفا روے کش رائے دور دیئے، نہ دی یکے چگے ایذائے رسینے، نہ یکے مالا چست کنے۔ ہچ قسم تکلیف تئی دستا و تئی زبانا چہ مسلمانا مرسی۔ اللہ، یکے مسلمان ہیں، یکے عامت الناس ہیں، بلکہ اللہ نبی فرمائیں، من سلم الناس، کہ چائی پورے انسانیت سلامت ہیں، چائی زبانا اور چائی دستا۔ اے مسلمان تعریف ہیں کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا۔ ما لہتے مسلمان نماز ہو کنیں، روچگ ہو داریں، زکوٰۃ ہو دیں، صدقہ و خیرات ہو کنیں، حج ہو کتگ و نام حاجی ہیں، بلے مئے زبانا مہلوک سلامت نہ ہیں، مئے دستانا چہ مہلوک سلامت نہ ہیں، دروگ، غیبت، سمجھے نا، دگرانی مالانی سرا قبضہ کنگ، دگرانی مالانی توکا جگاڑ کنگ، حیلہ بہانہ کنگ، تلاش کنگ و آہانا قبضہ کنگ، یکی عزت سرا بہانہ کنگ و آئیا بدنام کنگ، کجام صورتیا چہ ما چہ محفوظ نہ ہیں مسلمان مکمل طور پر۔ تو ما آ مومن تعریف توکا نیائیں۔ تو منی واجہ محترم، مومن اللہ رب العالمین بشارت داں، قد افلح المؤمنون، کہ مومن کامیاب انت۔ تو مومن تعریف جناب محمد صلی اللہ علیہ وسلم کنگائیں کہ من امنہ الناس، کہ چائی مردم بالکل امن و امان توکا انت، مکمل طور پر آہانی مال ہم اور آہانی جان ہم، اور مسلمان ہما ہیں کہ چائی دستا و چائی زبانا اے پوریں مسلمان، پوریں مردم انسانیت سلامت توکا ہیں، کس ہچ قسم تکلیف چائی نہ رسی۔ تو اللہ اے معنی نہ ہیں کہ حق بیان مکن، حق بیان بکن، تبلیغ بکن، حقیں گپا بگش، بلے ہما وڑا کہ اخلاق تقاضا ہیں، ہما وڑا کہ ترا اسلام سوج داں۔ اسلام مارا شمارا زورگ لوٹی اور اسلام مارا شمارا سمجھگ لوٹی۔ وقتے کہ ما اسلام بسمجھیں، اسلام بزوریں، اسلام بوانیں، اسلام مطالعہ بکنیں، تو اسلام مارا پکائیں مومن اور پکائیں مسلمان بنائینی۔ بلے چونکہ ما اسلام نہ زانیں، ما ہمے سمجھیں کہ اسلام صرف نماز، روچگ، حج و زکوٰۃ نام، عبادتاں، فرض ہیں۔ بلے اصل مومنیت تعریف، اصل مسلمانیت تعریف، قیامت روچا رب العالمین تئی درستیں مال و زکوٰۃ و اموال و عبادت و نفلاں درستاں جمع کن چو جبل احد بروبرا، بلے تو یکیا تکلیف داتا، یکیا زاہ داتا، یکیا خراب گوشتا، یکیا غیبت کتا، یکیا مال پہ جگاڑ، پہ دروگ، پہ کجام اندازی ہڑپ کتا، آ بیچارگ دست نہ رستا، غریب تر بوتا یا کمزور تر بوتا یا زبان چو چالاکی نہ زانتا، تو بہ چالاکی، بہ ہینا، بہ بہانہ برتا۔ تو قیامت اللہ کرا عدالتا پیش بی، تو تئی تمامیں کتگیں عبادت ہمائی حقا روان با، ہما کہ تو تکلیف داتگن دنیایا۔ تو فروتا کتگن نماز، بلے روان فدا فماہاں کہ تو چاہانا آ تئی زبانا محفوظ نہ بوتگن، سلامت نہ بوتگن، آ چہ تئی دستا سلامت نہ بوتگن، آ تئی غیبتا و تئی کندگا سلامت نہ بوتگن، آ تئی تکبر و غروراں چہ سلامت نہ بوتگن، آ تئی فخر و شاناں چہ سلامت نہ بوتگن۔ تو منی واجہ محترم، اے ایمانی اور اسلام، مسلمانی یک بلاہیں عظیمیں چیزے اگر ما بزانیں تو منی اللہ تعالی نبی فرمائیں کہ من المجاہد، مجاہد کئیں؟ ما ہمے سمجھیں مجاہد ہمائیں کہ تپنگ و کتاری گوں اور جہاد میدان رو اور آ کشگ بی، ما گوشیں مجاہد وجہ شہید بو۔ بل اصل مجاہد اللہ نبی صلی اللہ علیہ وسلم تعریفہ کنگائیں چا جہادا چہ پیسر ہمشیں کہ تو گوں وتی نفسا جہاد بکن، وتی نفسا تابع بکن اللہ و اللہ رسول ءِ۔ ہرچ تنگی حالتا ہم، وشی حالتا ہم، سرفرازی حالتا ہم، عہدہ و منصب حصول وقتا ہم، تئی نفس مکمل اللہ تابعدار بی، تئی ہوا، تئی نفس خواہش ترا گوشاں اے کارا بکن، اے وڑا تو سیر بے، اے دندایا بکن، گمائی تعلقاتا قائم بکن، فلان جماعتا، فلان پارٹیا برو تو سیر بے، بلے تو گندے کہ آ اسلام ءِ، دین ءِ یا شریعت ءِ مخالفیں، تو وتارا روکے، مکمل طور پر تو وتارا اسلام ءِ و دین ءِ تابعدار کنے اور وتارا اللہ ءِ حکمانی سر عمل کنے اور وتارا عادی بنائینے اور وتی نفسا زور دیے کہ آ اللہ ءِ اوامرانی سر عمل بکن اور ہرچی کہ اللہ ءِ منہیات انت چاہاں چی وتارا روکے، ہما چیز کہ اللہ ءَ منع کتگاں کہ چیزاں مکن دنیا ءِ توکا، چاہے آ معاملات حرامیں، چاہے آ رسم و رواجاں حرامیں، چاہے آ گفتار و کرداراں حرامیں، چاہے آ چارگ و گوشدارگاں حرامیں، چاہے آ روگ و دست جنگاں حرامیں، جاگہانی حرامیں چیزانی، اے تمامیں چیزاں چی وتارا روکگ، وتی نفسا کنٹرول کنگ اور اللہ ءِ بندگی و عبادت طرفا وتی نفسا را آرگ و نائی جہاد کنگ، اے مزنیں جہادے۔ چے جہادا تو کامیاب بوتے، نون تو آ جہاد توکا کامیاب ئے۔ اگر اے جہاد توکا تو ڈیلائے، آ جہاد تئی سمجھے نا، ہما نام ایک تر دنیا گوشی فلانی بہادری ات، فلانی وجہ بلاہیں نڈری ات، تئی نام و توار شہرانی توکا بی، تئی نام و توار مہلوکانی دفا بی، اور اللہ تعالی فرمانی تئی تعریف ہم بوتا دنیا توکا، ترا مہلوکا شجاع ہم گوشتا، بہادر ہم گوشتا، تو ہمیں چیز لوٹتا، باقی تو شریعت پابند نہ بوتگے، تو اسلام پابند نہ بوتگے، تو دنیا حصول ہاترا اے تمامیں جد و جہد کتگاں، تو اے ترا دنیا رستگاں۔ منی واجہ محترم، اللہ نبی فرمائیں، منی گپ نہیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کہانی ایں، منی زبانی ایک ما یا بیان کنگایاں کہ اللہ منی وڑیں ناچیزیا ہما الفاظ کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں زبانا درتکگاں، مرچی ہما الفاظاں من شمئے کرا بیان کنگایاں کہ اللہ نبی فرمائیں، مجاہد ہما ہیں کہ آ وتی نفس سرا جہاد کن، وتی نفسا رب و شریعت و دین تابع بنائینی۔ والمہاجر من ہجر الخطایا والذنوب، اور مہاجر ہما ہیں کہ آ گناہ و خطائیں خرابیں کاراں چی وتارا بائیکاٹ کن۔ ہجرت مانا یلہ دیگ، من وتی ملک یلہ دا پہ دگہ ملکیا شتاں، ششاں ہجرت کنگ۔ سمجھا نا؟ اصل مہاجر ہما ہیں کہ آ گناہاں یلہ دن، چہ اللہ ءِ ترسا و اللہ ءِ ناراض بوگ ءِ ترسا۔ کہ اللہ چہ من ناراض بی، منی رب چہ من ناراض بی، منی پروردگار چہ من ناراض بی، آ گناہاں یلہ دنت پہ اللہ ءِ خاطرا۔ اے خاطرا نہ کہ واجہ ما بدکاری نہ کناں کہ ایڈز بیماری خطرہ ایں۔ اے من چہ ایڈز ترسا بدکاری کنگا نہ، ایشی منا ثوابے نہ رسی اللہ کرا۔ من چہ ایڈز ترسا۔ شراب من نہ وراں، واجہ دل بیماری گی، گردہ ناکارہ باں وغیرہ باں، شراب یلہ دیاں، ڈاکٹر گوشاں شراب، سگریٹ وغیرہ کجا نقصان ایں، کینسر داں، من یلہ دیاں، اے چہ کینسر ترسا۔ اے سمجھا نا، اے ترسا، اے نہیں، اصل ہمشیں کہ تو اللہ ءِ خاطرا اے چیزاں یلہ دیئے۔ انچوک ڈاکٹر مارا منع کناں، واجہ ترا شوگر بیماری ایں، ترا بلڈ پریشر بیماری ایں، تو شوگر مہ ور، نا مہ ور، انگور مہ ور، موز مہ ور، امب مہ ور، شریں پھل فروٹاں من نہ ورگایاں، پرچا کہ چہ ہما بیماری ءَ ترسگایاں۔ ہمے وڑا ما اگر شراب ءَ یا چرس ءَ یا تریاک ءَ ہمے واسطہ یلہ دیاں کہ من نقصان ایں، منی دین، منی جان نقصان ایں، منی صحت نقصان ایں، اے تو صحت خاطر ءَ، بلے یک گناہے، اے تمامیں حرامیں چیزانا تو صرف اللہ ءِ خاطر ءَ یلہ دیگا ئے کہ منا اللہ ءَ منع کتگاں، ایشی ءَ گوشاں اصل مہاجر۔ وقتے چے ہجرت ءَ تو کامیاب بوتے، اے چیز تو یلہ داتنت اللہ ءِ خاطر ءَ، گڑا تو وتی وطن ہم بہ اللہ ءِ خاطر ءَ یلہ دات کت کنے، تو وتی جن چکا ہم بہ اللہ ءِ خاطر ءَ یلہ دات کت کنے۔ صحابہ کرام ءَ بچاریں، آ پکائیں مومن تاں، آ پکائیں مسلمان تاں، آ پکائیں مجاہد ہم تاں و پکائیں مہاجر ہم تاں۔ نوں آ دگہ ہجرت آہاں نہ کناں کہ اللہ کامیاب بوتاں۔ اور مرچی ما مجاہد، مرچی ما مومن ہچ میدان تو کامیاب نہ بیں، مرچی ما مجاہد ہچ میدان تو کامیاب نہ بیں، مرچی ما مہاجر ہچ میدان تو کامیاب نہ بیں۔ معلوم بی کہ ما اصل جہاد کہ آ گوں وتی نفس ءَ کنگ لوٹی یلہ داتا۔ مئے نفس گناہان توکا مبتلا ایں، گناہان لذت مئے دل توکا موجود ایں، عبادت لذت مئے دل توکا نیے، اور ما گوشاں من جہاد کناں، من واجہ دنیا ءَ فتح کناں، من گوں امریکہ ءَ، گوں فلاں ملک ءَ، گوں فلاں ملک ءَ لڑاں گوں۔ اے ہما بکواساں ہشکیں۔ جب تک تو وتی جند نفسا گوں جہاد نہ کنے، تو دگہ جہاد کت نہ کنے۔ جب تک تو ہما گناہانا، خرابیں کاران و حرامیں کاران، حرامیں خوراکاں، حرامیں کمائیاں، حرامیں نندگ و فادائگاں، حرامیں جماعتاں، حرامیں الفاظانی گوشدارگا، صرف اللہ ءِ ناراضی خاطرا کہ اللہ چہ ما ناراض بی چیزاں یل نہ دیئے، تو سمجھا نا، مہاجرے ہم کت نہ کنے۔ سمجھا نا؟ تو چے، تو اے چیزاں یل دات کت نہ کنے اللہ خاطرا، تو پہ اللہ خاطرا وتی، ہاں، ما وتی سرزمین خاطرا واجہ رواں، دنیا یل دیاں، وتی برادری قوم واسطہ، بلے اللہ خاطرا تو یل دات کت نہ کنے۔ وقتی تو اللہ خاطرا گوں گناہ ہم بائیکاٹ کنے، گڑا تو اللہ خاطرا گوں وتی درستیں چیزاں قربان کت کنے۔ اشیا گوشاں مومن، اشیا گوشاں مسلمان، اشیا گوشاں مجاہد، اشیا گوشاں مہاجر۔ منی واجہ محترم، اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں گوش بداریں اور وتارا ہمے زاویہ توکا بیاریں، وتارا ہمے چیزاں تطبیق بدیں تاکہ ما قیامت رب دربارا سرخرو ببیں کہ اے اللہ، ما یک مومنی حیثیت، انچو اللہ تعالی فرمان، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ۔ ہما خالق کہ ترے جوڑ کتا، ہما مالک کہ تئی مالکیں، تئی سائے، تئی دست و فادانی، آئی چہ ہما وڑا بترس، چاہی ناراضیا کہ آ حقداریں، ہمائی سمجھینا طاقت و ہمائی قوت و ہمائی سلطنت کہ ترے داتگن درست، آئی چہ ناراض مکن۔ اور ولا تموتن الا وانتم مسلمون، اور ممر ہما حالت توکا کہ تو مسلمانی ئے، تو مومنی ئے، تئی کر ہمسائے، تئی علاقہ مردم، تئی کاروبار پارٹنر، تئی تمام، تئی دینا چی، تئی اخلاقا، تئی ایمانا چی ہا محفوظ بوتگا، امن و امان توکا بوتگا، تئی زبانا، تئی دست و فاداں، تئی چارگا چہ کسا تکلیفی نہ رستا، حرامیں جاگاں تو نہ چارتا، کسا ہچ خوفی نہ بوتا کہ من ادا نباں، اے منی جن چکاں بہ حرامیں نگاہیا چاری، اے منی فیملیا بہ حرامیں نگاہیا چاری، اے منی مالا بہ حرامیں نگاہیا چاری، اے منا دگہ نقصانے داں، اے منی کمائی توکا اشیا زہر کے، منی عہدہ و منصب توکا، ہچ قسما ایمان ترا چاہیا سمجھنا خطرے نہ بوتا، بزاں آ مومنے مسلمانے۔ او ترا ہمے زاویہ توکا بیار کہ کسا چہ تو ہچ قسم خطرے مبی، تئی دست و فاداں چہ درست سلامت بباں۔ نون تو مسلمانے مومنی ئے۔ اللہ دربارا دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا قرآن و سنت سرا عمل کنگے توفیقا بدن۔ رب العالمین مارا شمارا دین اسلام سرا عمل کنگے توفیقا بدن۔ اللہ تعالی مارا شمارا پکائیں مسلمان اور پکائیں مومن ببنائینی۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔